مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. اهو انڌو صوبيدار هٿ ڌوئي منهنجي پويان پئجي ويا، ڄڻ مان خيرات جي ماني هجان ۽ ولو جي ناني هجان. امان، مان ڏاڍو خوش آهيان. لالو اچي ته چوانس ٿي ديڳ ڀت جي لاء. ڇو؟ غريبن کي ختمو ڪونه ڏياريو به ڇا؟ غريبن کي ختمو هر جمعي تي ڏياريندا آهيون. مون ديڳ باسي بابي ڪلوء جي لاء ته خيرن سان هو اچي. ڪوڙو سائين وڏو ڦڙتيلو آ ٻيو ڪوڙي جي لاء پوليس وڏيون ڪوڙڪيون رکيون هن پر پٽ ڪوڏي نڪتو هليو ٿو وڃي ڪوڙڪي اتي وات پٽيو پئي آ هاڻي ماڻهو ڪوڙڪين جي بيعزتي ٿا ڪن ته ڪوڙو توهان کان نٿو پڪجي ڪوڙو آ ڪوئو آ. چاچا منهنجا سورا هڪڙي ڳالهه ٻڌايان مان پنهنجي پيء کي ٿو ڳوليان آ ڪو رڇ جي بچ ٿوري آ جو ڪتا گهرايون. ڪٿي ڀلا سوتري صوبيدار ڌاڙيلن سان مليل ته ناهي متان مالڙو وتو هجئين. تنهنجي ساهرن جون ڳالهيون توکي نه چوان ٻيو وڃي روينيو آفيس وارن کي ٻڌايان ڇا؟ بابا لالي منهنجي صرف سالي آ لالوء جي ته زال اهي. هو هن منهنجا ساهرا بس وڌيڪ انهن سان منهنجو واسطو ڪونهي ڪو. سوٽ علوء جي به خبر ڪانه ٿي پئي گهت ٿو هڻي ته ٻه ٽي ٻه ٽي ڏينهن نظر ئي ڪونه ٿو اچي. اها جيڪي ديڳ پڪي آ نه ان ۾ ڪريو هوندو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.